مشاهدينا، انتم عارفين ان بعد حلقة اليوم راح يصير في تنافس كثير قوي. والله عقب من اليوم واحدة. انت اللي فزت. ليش؟ هو مكانه هناك، هو لاعب مكانك. هاي بعد جديدة، راح علمنا شلون تصير يعني. شو رايك بهذا البرنامج؟ كثير كثير غريب يعني حقيقة. صحيح. أغرب برنامج، هو مو هواة يعني كلهم لأنه فنانين بعرفهم. شو رأيكم تعملونا البرنامج اللي بعده مطربات؟ واحنا هيك ناويين صراحة يعني. إيه انت طبعاً. كشفت السر. خير مبارك للمنتخب العراقي اكيد واهل العراق. ربع. اخر مرة الواقع اللي تشوفه مرة ثانية يعني. قلت عارف. علامك يا سواها قلبي يا حبيبي وحبك مطعني وانا عن الحب نايم. والان طبعا نطلب من الفنان سالم العريمي الصعود على المسرح. صار عمان يعني؟ كيف راح؟ هذه بالخطأ من عصام العريمي. العريمي مهارة جميلة، مهارة غير طبيعية الصراحة. هزاع بيلعبها من لمسة أولى. هزاع يعني لو شفتوا الدعاية اللي سووها يعني علي الخوار اللي سواها حق هزاع قبل المباراة، وصفه بلاعب أسطوري، إلى الآن ما شفنا لمسة يعني. نجم سهرة الليلة في خجل وفي نقاء وفي اختصار لما يجب أن يكون عليه الفنان. لو اقول اني نسيتك لا تصدقني فديتك. شو اعطيك اول شيء؟ قول انت. اول شيء ايش فيك؟ بصل وعقب قبل بصل شو؟ زيت شوي خفيف. زين عقب؟ ايه بصل. بصل. تعلم الطريقة. لا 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 قول لي، لا لا قول لي زين قول.